ما شاء الله ما شاء الله. سب ساتھی با آواز بلند جو سبحان جے سبحان اللہ جی یا تھوڑا اگے سوریہ جو اگے سوریہ جو ماشاءاللہ ماشاءاللہ سوریہ جو سوریہ جو یہ کو گھنو سورا دو نا وہ موسا گڈ جنت میں ہلا سرو بلا ہتے بم پوری اللہ ماشاءاللہ کیڑی خلق ایا بھاؤ کاش وجہ دعوت جنگی خان خاص کے جو گل خاص کے رلا جنت میں کالونی الگا ماشاءاللہ سوریہ چھو سوریہ چھو سنتا دا اگے چھو یا میہ دو اگے ماشاءاللہ ماشاءاللہ کیڑی جماعت اچھی وجا انیا تا اچن اچن بات بھی ائے واقعی گنیو ماشاءاللہ میرے واکاش نامد ہو ون صلی علی رسول الکریم اما بعد بسم الله الرحمن الرحيم يرسني ويرس من آل يعقوب وجعله رب رزيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا وقال تعالى في مقام آخر الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء صدق الله العلي العظيم وقال عليه الصلاة والسلام سيد الأيام يوم الجمعة وقال عليه الصلاة والسلام إن في الجمعة لساعة لا يوافقها عبد مسلم وقال عليه الصلاة والسلام أرم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم عيال عثمان وأقباهم علي وقال عليه الصلاة والسلام كل أمة يدخلون الجنة إلا من أبى قيل فمن أبى يا رسول الله قال من أتاني دخل الجنة ومن أساني فقد أبى وقال الله تعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب ساتھی با آواز بلند درود شریف پڑھو اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سب جو سبا محمد اج عاشق ڈاڈیا چھو بلا خاص کر میں سبحان اللہ تے ٹیک سا جا ڈاڈیا مزو ہی نہ ہے زور تاں جی سبحان اللہ ابدی مانو ایندا سمجھا دا مولو اکیلو بولے جلسو بھیا لا زور جا اج مجھے دل چے دی ایڑو درود پڑھو مجھے سج لارا کھا پہلو پانجو درود محمد اج روزے تے پہنچ درود اج بارے میں بگالی وان کھبا حضور سنیا کا پوچھو یا رسول اللہ قیامت میں سپا بھیجڑو تا کے کی روندو سپا بھیجو بار فرمایو اکثر علی صلاتن چھ کو درود گھنو پڑے قیامت میں محمد کے سپا بھیجو اگلے پدری کا ماکھی جی مکھے کا پوچھو چھو جی ماکھی میٹھی چھو تو مختلف کو لنجا رس چتی سر پھکو گنو گوڑو گنو میٹھو ابا جام بہو میٹھو کڑو زہر جام بھی جو رس تھی چوسی تب ماکھی میٹھی تجھے پیٹ میں کیڑی فیکٹری ہے ماکھی جی مکھے جو جواب جا کاش وجہ جلسے میں اچھا ہمارا چھ بزر کیا مجھے پیٹ میں فیکٹری کونے ماں سبنی گلن جا رس چوسی پچھاری مٹھے محمد تے درود پڑھ دیا ہے مزو نہ ہے ڈاڈیا ہانے موسا سودو کر خاص کے لیے فقیر درود ماں تو پڑھان سبحان اللہ تا چو دسو تا کا ماں درود پڑھایا بنا تو متا کے پورے جو کچو ہو جے سید آباد ٹول دے گئے پورے کے مجھے درود بدھا انہاں وری کلمہ طیب بدھا
مجھو چاچا یہ درود ہے جن جے کو اتھائی ای ہوئی تھی پوڑھن زاندہ اسرائیل پوڑھن شابہ سا تبلیغ جماعت وارن کے یہ پوڑھن گے اتھائی آدھ پکو کرا پوڑھے گے اتھائی آدھ پکو کرا نہیں ہے تو جے سائم میں ڈیڈی ریوں توڑ آئے کو خاص کے لیے بکلو جے ریوں ڈیڈی ریوں آگے توڑے ڈیکار ہکا رکھن ہو دا بیٹ رپ پڑی ری بی رکھن اللہ ہے ہر درود ماں تو بڑا سبحان اللہ چو اج وری آئے بھی جمعے جوڑی جمعو ہے نا اساں مولا سدا ہی ہوندا ہوں باہر اساں یہ جمعے رات بھی قبر کھن عمرے ہی پانچ سال کے آچر رات بھی جاؤں ہوں اج جمعے دی رات مائن وچارن کے کیڑی گل جمعے رات اللہ کلکتہ آئی مولوی جو پٹر گئی چوری مانن جو نبھاگا پنے کرے وائز تم کرے چوری چیا با سا مولوی بھلاڑی راتوں سدائی ہوندا باہر بو آچرے سومر رات ایڑا نبھاگا نجمان آ پیو کے درود ماتو پڑھا سبحان اللہ تا جو ننڈا نہ وڈا بھت بھی تاج لا کاشف اڑو کیو تو ہیڈا چاور چپ تے رکھ دنو نی وٹھ تاج لا بھت کیو تے اساں جلا جے کے مال گیا تے نا یہ یہ مچھی تو جاوا مزا بیو کچھ سب وہڑا کاشف اللہ دے جو عمر میں برکت بھائی بچڑے جو نالو کے رکھو تے عمر فاروق نہ تھا جو سبحان جو سبحان سونے عمر دا مرید بھائی تے بڑا کرے جا اللهم صل على صل على صل على صل على صل على صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد هو سرمد سرمد امتنا مدتنا جدتنا جدتنا مدتنا مدينة يقول آجا سبحان الله جمو هنا سار مدينة نيلو بارو کرے تو موسا کدو آدانو پر چکے تو پاہو گھرینو کدی حاجی مکھے جمدا محمد جو ایو گھر تائی یا مسجد مدینے جی ایو محبوب جو در آئے ہلا خاص کے رنجے کو کن کما کمایو آنا مکھے سجی کپارا پنجے تاری سو پیا مانو کپایو دوا بھائی کڑا بھون انجا بیا تا نا انجا تے الا دے کا بیا ہلا بو ہم مال کمایا داڑیا نہ تھا جو سبحان اللہ خدا جو قسم ہے رب جو شکایت نہ کرو اللہ جو شکر کیو شکر کیو شکر می پے جیو می اب تو چنگو مڑسا تو تے پتھراں جو بھی ہوسے تو جا لچھنا ہے دا اے بھی اللہ جو شکر جو پانی جو می ہوس اللهم صل على صل على صل على صل على امام اماماتنا تلاواتنا کراماتنا معجزاتنا ریاضاتنا محمد مجھے بھائی شروع اپنے حضر عربی میں تو قرآن جی بولی عربیہ مکہ مدینہ جی بولی عربیہ صحابہ جی بولی عربیہ مجھے مولا علی جی بولی عربیہ مولا علی جی بولی دبائیو تھبرم کرو یا جو آپ کو ہیتا وہ کٹی ہوا اساں گا نفرت نہ کر بھلیا اے دے بھی ہے جو علی علی اساں گا نفرت اساں گا نفرت نہ کر بھلیا اے دے بھی ہے جو علی علی اتلا اساں نے تم بھی علی اے دے بھی ہے در علی علی اساں ہے تر جا اساں ہے تر جا بس کر کٹڑو تے بیل چا نہ ٹھوکیا علی جو ذکر عبادت اللہ اساں کا نفرت نہ کر بھلیا ہیڈی بھی حیدر علی علی عدل اساں نے تو بھی حلیا ہیڈی بھی حیدر علی علی فیقول اللہ تعالی تقدم یا رسول اللہ تقدم یا رسول اللہ تقدم یا رسول اللہ عاشق رسول بھائیو تھبنا کرو بھائی
انيا تا خلق پي اچي موٽر سائيڪل ماٽي مو کي راس کي نه چوڪرن ڏٺو هو ڏيک جھل تا پيندا پيا موجو تا چورا نالو هي مٽائي چڙيو نمبر پليٽ ٺاهي جري ٿو جھل تا فيقول الله تعالى تقدم يا رسول الله كما صليت على ابراهيم بيٽائي چڙيو چند چلائي سچو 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 لطيفا جنگ جي تو کافر جن تو سچو چوائے سچو ڏکيو رمضان ۾ تو مولان کي سچو چو رمضان ۾ مسجد جي در تي اسان مولان جي پوليس چوڪي لڳل هوندي آهي پوليس سارا گاڏيو چيڪ ڪندا آهن سامان چيڪ ڪندا آهن چاندو تي مچھي هل کمري ۾ چاندو تي وانگڻ رکو هتي وانگڻ خاص ڪري کان مچھي دونگا تو جو پي جي بچ سچو ڪير چئي لطيف سوچي چند چوائیں سچو جي مٺي مور نہ بھائے کڏي ہو بري سنڙو کڏي ہو بري گچ جي منہ ۾ برهي مچ پر تو ۾ ناهي پيشاني پي ہاڻ جو کو بيت تو بڻان بيٽايو مابو جي بيلا تي جمن تي جو سبحان الله جو تو پڙھا لفظ بوتے جا سید جا خاص کے فقیرا چاچے کھڑی نیر خمار ما جا کیا ناز نظر بعد جو جمندو اوچے تو اکھ کھل بچائی دے محبوب دی ولادت تھی ایڈو نور ایڈو نور ایڈو نور جو سج تے شرم سار پر چند کے بھی لکھن دی جائے نہ پئی ملے گھنی نین خمار ما جا کیا ناد نظر سورج شاکوں جھکیوں کیوں ہومانو کمر تارا کتیوں ہو تائب تھیا دیکھیں دے دل پر پر جھکو تھیو جو ہر جانب جیت جمال سمال شادو لتی بجائی رحمت اللہ علیہ جی درگاہ لمبو جوڑو سفر کرے مفتی عبداللہ کمار صاحب جو معرفت باو کاشف صاحب جو دعوت ان دین اجتماع میں حاضری جو موقع ملے وا خوشی جو موقع وا اللہ کاشف کے پانچ گنج ما مچڑو دینو نتا جو سبحان اللہ بچا اللہ جی خزانے ما ملندا اے قاضی امجے مارکی جمع نہ ملندا ایہ ہو جی ہاں کروڑ پتی بے اولاد تھوڑی ہو جانا اللہ تو چے نیاں پٹن جا خزانہ ما اللہ وٹھا وری خوشی میں قران پڑھایو تائی وڑے وا کاشبا کاشبا ہے کیڑو تو آ یہ دسا با ڈبو پیکا وڑے وا کاشبا کیرا خاص کے لیے تو فقیر ہوندا ہے تو ماں کیڑا روڈ تو پھریو مہڑے راکاش و خاص کے اللہ تو جو عمر میں برکت ہے خدا جو قسم رب بچو دنوں تا گائر آندا دور لنا ناچو نا فائز آندا مولا ایلی نا رسط اللہ آئے تیری نتا جو سبحان اللہ قرآن جا عاشق بھئی سبلا بھی آئے جا بھئی آجا مارے رو کاشف خاص کے لیے خدا جو قسمہ مارے اساں کے تے دکھن میں قران یاد آ خوشی میں تے قران پڑھائی جاتا ابو مریو قران گانیا اما مریو یا قران گانیا دادو مریو قران گانیا دکھن میں کو بنے مرے نا ممتاز مولا ہی گورا جا بڑے پاتر سوایا خوشی میں قران پڑھا پڑھا خوشی میں خوشی میں خوشی میں جو تو مسلمان جی خوشی بھی اللہ دی اللہ خاص کے نے نہیں تے پڑھی یا کو نہ پڑھا جڑی ہی تے پڑھی راجا جو سبا عید تے سب پڑھنا روزا کو نہ رکھدا عید تے کدی ہے کو نہیں عید بس کر تے بیل چا نہ ٹھوکا عید تے بیٹائی قیامت کے عید چھو کہ کے قیامت کے لطیف چوے چھا تو بدھ جا بیٹائی تو جے کتر جی کام کے یہی سمی سہائی حد اللہ بچپن وئی جوانی وئی
قطن قطن مانا سمبرن سمبرن قطن جي كان کجي سمي ساهي حد حد سباني ايدي اوچتو عيد اوغارن گڈ گڈ عيد هو آهي جتي کپڑا تھا پايو بوٽ تھا پايو ٽوپيو نہ پايو نوان وگا بي عيد قيامت واري جتي سب ننگا حضور تو فرمائے افاتن افاتن غرلا فرمایو قیامت جے جو قبر ما اٹھنا ای ہوندا جے مال جے پیٹھوں جا تا امڑ عائشہ جے عرض کیو یا رسول اللہ وڈے وچ آنے وڈے نسا یا رسول اللہ مردن جو یہ حال ہوندو فرمایا نا مرد عورت سب یا رسول اللہ ہک وچ تکینا فرمایا نا قیامت جی احول نہ کی ایڈی ہوندی جو خبر نہ پوندا تا مجھے پاسے میں کی قران چا تو جے قران چا تو جے قران تو جے ولک جی تم ہونا فرادا کما خلقنا کن اول مرہ تہم قبر ما ایو اٹھندو قیامت میں جی پہلو مار جی پیٹا جا وا ابا ما جے پیٹا جا وا سے تا سان کے کاٹن پتل ہوئی ڈالایو جو نہ ننگا ہس بیچاری چادو جے کتنا کی کام کر رہی سمی سہائی حد حد سبانے ایندے اوچ تھو عید اگھاڑن گڈ وہ جتھے نہ سر کیوں کندے سڈ اوتے سکندے سنگا سردیوں مانا نماز دے گڈ ہلن والا تراوی ہن تے گڈ ہلن والا روزے کھولن تے گڈ ہلن والا اچھا ہن تے گڈ ہلن ایدہ پڑھا نا ایدہ پڑھی چاہ چاہیے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر ولله الحمد رب تو جے فرشتہ جن عید جے خوشی میں ماں کے نوے سارے ہو ماں رب قیامت جے دکھن میں کون وے ساری نو مومن ہوا جو کو خوشی میں اللہ کے یاد کرے دکھ میں دسا تو رام بچ کندا حضور سنجد زندگی میں بڑی خوشی جا وڈا با کیڑا تو میرا جواری رہا سبحان اللہ جو نما گال کے کھولیا ملو نا اے داجا میرا جواری رہا ہر شم متھے عربی ویو ستے آسمان ہیٹھ مٹھو محمد متھے سری کلا کلام ہیٹھ مٹھو محمد متھے رف رف ہیٹھ مٹھو محمد متھے کعبۃ اللہ ہیٹھ مٹھو محمد متھے سبا لنگر میں ہیٹھ مٹھو محمد متھے کاشم خاص کے لیے جلسے میں آ چل رہا جبریل ہیٹھ محمد وانیا متھے کے وجہ آج کے رسول بھائیو تبرک کرے جا بھائیو تبرک سجی دنیا ہے تھا محمد متھے مدا کو گجڑو جوئی ما جڑا ہوا ما جڑا تو جڑا ہو جڑا ہو جڑا او کے پگھرا چھ تھدا حضور کے پسینہ جیسا اتر جی خوش تو لال ہے تب اتما تھکو نے کر نبی کلام کرے تھ نور جو لاٹھو تو اشارو کرے مانو بھونڈو سمجھی پڑی پون نبی اشارو کرے چند پچکرا تھی کری تو نند کرے وضو چٹ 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 ایسا مولن واری نند تو رہیا گوگرے آ ٹھکا ہو جڑو جنریٹر پہ والے ہمرا حبیب جی اجی پاڑے والے جو در کھڑ کھایو ابا خیر دا ہے موٹر بند کر کہ موٹر گنے بابو گوگرا تو واہ جی پڑھے جی نند پر مدینے والے سائیں جی نند بوتے جا سبحان اللہ جو دا حدیث پر حضرت بلال سائیں جو فرمائے ما فجر جی آسان نہیں سبحان اللہ فجر جی بانگ دکھی دی لگے تنڈے محمد خان میں جج جا مجھے تو فجر جی بانگ نہ دیو مجھے نند جی پیچھے تجھے پی جو ملکا ہانے تو مولانا فضل رحمان جج کے اڑو سدھ ہو کر بیہاریو نچ بوٹ سپا ٹائٹ گیا ججن جا پیسلا ہی اڑا ہے نا
اگ میں کیڑا فیصلو کیو چاچا کراچی جے تارک روڈ تے مدینہ مسجد شہید کرے پارک چھڑ کاڈے مسجد کاڈے پارک مسجد میں قران پڑھ بو نماز پڑھ بھی ذکر تھی نو تلاوت تھی نی تبلیغ وغیرہ نہ ترا مسجد عبادت کی جایا پارک کو عشق جی جایا قاضی امام میں پارک آئے نالو جادر پارک جی اسے چورا تہجد پڑھانا ہے پارک میں جا کنا ہتھ ہتھ میں ڈئی اج تو کے بدھایا محبت کیاں کبھی جے نہ بدھائے تو کچے میں وٹھی ونی بدھائے بے حیا دا بنائے ہو سکے مجھے مولا علی کا پوچھو علی مسجد میں مزو آیا جنت میں مزو آ مولا علی جو جواب پوری دس پہلی ناڈی ہاں جو علی علی آ جو علی علی آ جو علی علی آ مولا علی جا مری دبائی رہا تھا مولا علی جا حیدری دا آئی ہوئی اسان خدا دی کاری ہو قرآن اسان مٹا علی حاجی ہو کعبو اسان مٹا علی نمازی ہو مسجد اسان مٹا علی دین دار ہو دین اسان مٹا علی جو بچو مجھے مولا حسین سدے میں شہید تھیو مجھے قائد شہید علامہ ڈاکٹر خالد شہید تھیو خدا جو قسم سر سجدے میں آئے